ویور، کیا حال چال ہیں؟ امید کریسوں ساݙے سارے یار دوست احباب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جئی سرائیکی کلچر دی لائیو تے پاک ویلیج لائیو دی آواز تے تہاݙا بھرا حاضر ناظر تھی آئے ماشاءاللہ۔ سرائیکی وسیب والیاں کوں اطلاع بھیجیسو جلدی جلدی، سلیم کھوکھے والا پاک ویلیج لائیو دی لائیو تھی ڳئی جوائن۔ تے تساں ساکوں کریسو جوائن جلدی جلدی۔ سرائیکی وسیب والیو پہنچو، جتنے وی سارے ماشاءاللہ سرائیکی بھرا ݙیہدے پئے، لائیو کوں جلدی جلدی کریسو جوائن۔ تے خصوصی ٹائم ݙیسو اپݨا پیار محبتاں بھرا۔ سنگت اڄ ماشاءاللہ سٹینڈ اپ کر کے لائیو کریندے پئے ہیں۔ اڳے سٹ ڈاؤن تھی کے لائیو تھیندی ہئی، اڄ ماشاءاللہ سٹینڈ اپ کیتی کھڑے سے۔ سٹینڈ اپ دے تہاکوں نظارے ݙکھیسوں تے بڑے پیارے پیارے ݙکھیسوں۔ اپݨا بھرا سپیشل پرسن سلیم کھوکھے والا لائیو کیویں جوائن کریندے اور تہاکوں وی مزہ آسی تے نال ساکوں وی چس آسی۔ سرپرائز۔ جوائن کریسو جلدی جلدی، اپݨیاں محبتاں ݙیسو پیاریاں جئیاں خوبصورت جئی لائیو کوں۔ سنگت جلدی جلدی جوائن کرو سنگت، ٹائم اپ ڈاؤن تھیندا پئے، جلدی کریسو، اپݨی پیار محبتاں رلیسو ساݙے نال نال۔ سرائیکی نظارے تے خوبصورت جئے۔ سٹینڈ اپ کر کے لائیو کرݨ the reason اے ہے کہ ساݙے نا، کیونکہ اساں سپیشل پرسن ہے نا، پرابلم ہے، ٹانگوں میں نا درد ہو رہا تھا، ہمیں ٹانگوں میں درد تھا، تو اسی لیے نا ہم نے سٹینڈ اپ کر کے نا لائیو جوائن کر لی۔ یار یہ مجبوری ہے یار، لائیو کرنا ہماری ضرورت ہے۔ اور ایک دن کا نانگا ہو جائے تو کوئی مسئلہ نہیں ہے، زیادہ ہو جائے تو پھر پرابلم ہو جاتی ہے یار، سمجھا کرو نا بھائی جان۔ لائیو کرنا ضروری ہے ہمارے لیے، اور آپ کا آنا بھی ضروری ہے۔ سپورٹ کرو ہمیں بھی اور سرائیکی کلچر کو بھی۔ ویلکم جی، خوش آمدید تھی ویسی تہاکوں سارے کوں اپݨے نظاریاں تے، جوائن کریسو جلدی جلدی۔ اڄ تاں ماشاءاللہ اذاناں وی جلدی آندیاں پئین۔ 6 وڄ کے 40 منٹ تھی ڳئے۔ او شٹ، کمال محبتاں سنگت، جوائن کریسو جلدی جلدی جلدی۔ خوبصورت نظارے اپݨے پیارے پیارے، اذان وی آندی پئی ہے ماشاءاللہ۔ جوائن کریسو ساکوں جلدی جلدی سنگت، ویلکم تھی ویسی تہاکوں۔ اذان آندی پئی ہے، اذان سݨسوں چپ کر کے، تساں جوائن کرو ساکوں جلدی جلدی۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سنگت جوائن کریندے ہو یارا، کتھے رہ ڳئے وے؟ محبتاں لاؤ اپݨیاں پیاریاں پیاریاں۔ ٹھڈ تاں ویسے آ ڳئی، آ ڳئی، باقی تساں تے سپورٹ کیتی کرو۔ صلی اللہ علیہ وسلم۔ بسم اللہ۔ ویلکم شہزاد صاحب، خوش آمدید تھی ڳیا۔ جوائن کریسو جلدی جلدی، تھم سینڈ کریسو، لائک فالو شیئر کیتی آسو لائیو کوں جلدی جلدی۔ ویلکم جی، خوش آمدید۔ جوائن کریسو آندے سنگت، محبتاں ݙیندے آسو۔ محمد اسد ولاگ میسج کمنٹ کر کے ڈیلیٹ کر چھوڑے۔ میری جان کیوں، کیا تھی ڳئے؟ مرضی ہے میری جان۔ محمد اسد ولاگر ولاگ کمنٹ کر کے ڈیلیٹ کر چھوڑے یار، زیادتی کر ڳئے ہیں۔ کھل کھلسیں تاں جان بݨسی۔ سنگت کھلݨ نال تاں بندہ کامیاب تھیندے۔ چلو کوئی ڳالھ نہیں، ساݙا بھرا ہے، کھلاسݨ ݙو۔ باقی لائیو جوائن کیتی کرو، محبتاں کیتیاں کرو، سپورٹ کیتی کرو اپݨے بھرا سپیشل پرسن نوں۔ جلدی جلدی جوائن کریسو۔ جوائن کریندے ہو سنگت، رلسو آندے، سپورٹ کریسو آندے، جلدی جلدی، جلدی جلدی۔ شہزاد صاحب جوائن کریسو جلدی جلدی، شہزاد کلر صاحب۔ ویلکم نظارے اپݨے پیارے پیارے سرائیکی۔ خوش آمدید تھی ڳیا سئیں ڈھیر سارا۔ سنگت تھم سینڈ کریسو اپݨے پیارے جیہے اتے، ویسو نا کلک کریسو بیل آئیکن گھنٹی دے اتے تے ماشاءاللہ لائک، سبسکرائب، فالو، شیئر تھی ویسن۔ اتے نوکے دا نشان آندا پیا ہوسی بݨا ہویا، اتے کلک کریسو تے تھم سارے دے روکے تھی ویسن۔ باقی کمال محبتاں، جڑیسو آندے، محبتاں ݙیندے آسو، نال جڑسو آندے جلدی جلدی۔ سنگت جڑدے آؤ یارا، کتھے رہ ڳئے وے؟ سپورٹ کریسو یار۔ ماشاءاللہ ڈھیر سارے بندے جوائن کیتی ٻیٹھے وے، جوائن کریسو تاں محبت رلسی تہاݙی۔ ویلکم سنگت، خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا، جوائن کریسو آندے، محبتاں ݙیندے آسو۔ خوش آمدید ہو ڳیا جی ویور، ویلکم تھی ڳیا تہاکوں ڈھیر سارا اپݨی سرائیکی کلچر دی لائیو دے۔ سنگت کتھے رہ ڳئے وے یار؟ ویور مرضی ہے تہاݙی، ماشاءاللہ 1150 بندہ ٻیٹھے ٹچ تھی کے۔ تے جوائن ساکوں زیرو پلس کریندا پئے بندہ۔ میں آہداں کمال محبتاں۔ سنگت تہاکوں وی سلوٹ تھی ڳیا ڈھیر سارا۔ لو you to تھی ڳیا سئیں تہاکوں بابا جی۔ جڑے آسو، محبتاں ݙیندے آسو۔ ویلکم، خوش آمدید تھی ڳئے سئیں، جوائن کریسو آندے۔ ویلا منڈا 10 صاحب ویلکم تھی ڳئے سئیں۔ خوش آمدید تھی ڳئے ویلا منڈا 10 صاحب۔ ہیلو جی تھی ڳیا جی، ہو ڳیا جی، ہائے ٹو ہو ڳیا جی۔ خوش آمدید سنگت، جوائن کریسو، محبتاں ݙیسو آندے پیاریاں پیاریاں۔ کمال محبتاں سنگت، اذان آندی پئی سے ڳل سٹاپ ہے۔ تے باقی تساں ایویں سپورٹ کیتی آسو، محبتاں ݙیندے آسو، جوائن کریسو آندے جلدی جلدی۔ کیا یار شہزاد کلر صاحب، تیݙی موج ہے، ٻیا کیا ہے؟ خوش آمدید سنگت، ویلکم تھی ڳیا ڈھیر سارا۔ اپݨے نظارے سرائیکی پیارے پیارے۔ ولاگ ماشاءاللہ سنگت اپلوڈ کر ݙتے ہے۔ لائیو توں بعد ساݙا ولاگ انجوائے کرݨا ہے۔ تہاکوں سرائیکی ولاگ پسند آسی ساݙا۔ اور میں آہداں تہاکوں مزہ آوݨا ہے سرائیکی ولاگ ݙیکھ کے۔ انجوائے کیتا کرو ساݙے سرائیکی ولاگ کوں۔ پیاری جئی شان تے پاک ولیج لائف دی آواز۔ اپݨا کلچر پیارا جیہاں، خوبصورت جیہاں سرائیکی۔ ویلکم جی، کتھے رہ ڳئے وے یار؟ جوائن کر گھنو یار، ٹائم میݙا ویندا پئے، مرضی ہے سنگت تہاݙی۔ خوش آمدید تھی ڳئے سئیں تہاکوں سارے کوں ڈھیر سارا ساݙی لائیو تے۔ ویلکم تھی ڳئے، نظارے پیارے پیارے۔ سنگت مرضی ہے یار تہاݙی، ماشاءاللہ اتنا ٹائم تھی ڳئے جوائن نہیں وے کیتا، بابا ناراضگی ٻیا کجھ وی نہیں۔ چلو بہرحال اللہ تہاݙا بھلا کرے، تہاݙی زندگی دی خیر ہووے، ہسدے مسکراندے رہو جتھے رہے کرو۔ تے باقی کوئی غلطی کوتاہی تھئی ہووے تے اساں دلوں معذرت کریسوں تہاݙے نال نال۔ تے ساکوں ݙیسو پیاری جئی لائیو نال اجازتاں۔ اڄ ساݙا وی اینڈ تھیا کھڑے، تہاݙا آپ دا وی میکوں لڳدا اینڈ ہے اڄ۔ لائیو تے سپورٹ نہیں وے کیتی، محبت نہیں وے کیتی، زیادہ محبت کیتی کرو یارا، پیار ݙکھایا کرو اپݨا۔ تے تہاݙا ݙتا ہویا ٹائم ضائع کائنا ویسی انشاءاللہ۔ اللہ پاک دے حکم نال۔ باقی سپورٹ کیتی کرو، محبتاں ݙتیاں کرو، پیاری جئی لائیو کوں جوائن کیتا کرو جلدی جلدی، جلدی جلدی۔ لو you to ہو ڳیا برو۔ ٹرین گاڑی آ ڳئی، ٹرین گاڑی۔ باقی سنگت ماشاءاللہ ٹرین گاڑی گزر ڳئی ہے، تہاکوں لو you to تھی ڳیا۔ زندگی بخیر، ولاگ اساں اپلوڈ کر تے تساں ویسو ساݙا ولاگ ݙیکھسو، پیارا جیہا خوبصورت جیہی لائیو دے۔ جتنی یار دوست احباب سنگت ساکوں ݙیہدی پئی ہے، ساکوں سبسکرائب کر چھوڑا کرو، فالو شیئر کر چھوڑا کرو۔ ہر آوݨ والا محبت تہاکوں ولاگ ساݙا ملسی رہندا، سرائیکی کلچر دی شان۔ تے لو you to. ݙیسو اجازتاں، ول ملسوں اساں ہک پیاری جیہی لائیو نال ول انشاءاللہ۔ زندگی بخیر۔ اڄ تھوڑی گھٹ کیتی سے کیونکہ تھوڑی طبیعت ناساز ہے۔ ول ملسوں پیارا جیہا ولاگ وچ تے لائیو وچ کل انشاءاللہ۔ ݙیسو اجازتاں اور اللہ نگہبان۔